السلام علیکم پیارے یوٹیوبر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں تساں ٹھیک ہوسو، میں وی ٹھیک ہاں، اللہ دا فضل کرم ہے۔ اڄ سندھ دریا تے آئے ودے ہاسے سیر و تفریح تے، کشتی آندی پئی، اڄ تہاکوں کشتی ݙکھیندے لائیو مناظر تہاکوں۔ کشتی آندی پئی، کجھ سواریاں وی سوار ہن پیاں۔ دریا دی اتنی سپیڈ ہے، اتنی سپیڈ ہے، پیڈل اتنا زور ماری پئے، کشتی زور ماری پئی ہے، لیکن وت وی بڑا اوکھا اوکھا آندا۔ دریا کوں چریندی تاں آندی ہے کشتی وی، تہاکوں نظر آندی پئی ہوسی، سامݨے آندی پئی ہے۔ تساں میرا چینل ݙیہدے پئے ہو خوشحال لیہ، پلیز فالو کریسو، سبسکرائب کریسو۔ اے ݙیکھ گھنو، لائک، کمنٹ، شیئر تے لازمی کریسو۔ اڄ تہاکوں کشتی ݙکھیندے پئے ہیں۔ اے وے سندھ دریا، لیہ دے سامݨے ٻیٹھے ہیں، ضلع لیہ۔ نال اساں ݙیکھ کنڈیاں سٹی ٻیٹھے ہیں، کوئی مچھی لڳ پوسی، مچھی تاں خیر ساکوں حالے نہیں لڳی۔ چلو تہاکوں اے ݙکھا ݙیوں کشتی، کلوز کر کے ݙکھاؤں تہاکوں۔ نہ کر، نہ کر، اتھوں ویندی پئی، نہ کر۔ اے میرے ہیٹھوں۔ ایہے تاں مزے ہن ٻیڑی دے۔ او ایہے تاں مزے ہن۔ ہاں۔ اے ݙیکھو، لیہ تونسہ پل دے سامݨے آلی جاہ ہی وے۔ اے ٻن نظر آندا پیا، دریا خیر نال ایکوں تاں کھا ڳئے۔ کشتی تھئی لڳسی سائیڈ تے۔ او سائیڈ تے لڳ ڳئے وے مارکا۔ بند ہی کر ݙتے نے۔ چھولیاں ݙیکھو، چھولیاں، چھولیاں ایندیاں۔ چھولیاں مریندا ݙیکھو پاݨی کوں۔